ڪوٽڙي ڪبير خان تعلقه رپورٽر مسعود احمد سهتو. خان ماڻ صحافي نصير احمد ڪلهوڙو کان ڦر ٿيل موٽر سائيڪل ۽ ٻيو سامان واپس نه ٿيڻ خلاف صحافي اتحاد Naushahro Feroze ۽ press club Kochri Kabir team جي صحافين سياسي سماجي ڌرين پاران پريس ڪلب ڪوچڙي ڪبير اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو جلد موٽر سائيڪل واپس ڪرائي ڏيڻ جو مطالبو هالاڻي ٿاڻي جي حد خان ماڻ هالاڻي لنڪ روڊ تان نامعلوم هٿياربند ڦورن هٿيارن جي زور تي سينيئر صحافي نصير احمد ڪلهوڙو يرغمال بڻائي ساڻس کان سي ڊي 2021 model motor cycle, mobile phone ۽ روڪ رقم سميت ٻيو قيمتي سامان ڦر ڪري ديده دليري سان فرار ٿي ويا، جنهن کي هفتو گذرڻ باوجود به حد جي پوليس ڪک ڀڃي ٻيڻو ناهي ڪيو، جنهن خلاف سينيئر صحافي سيد جاني شاهه، قاضي اياز عالم، عبدالرزاق لاشاري، محسن ملاح، غلام اصغر هليو، عرفان سهتو، شيرل راڄپر، عروجن داس، بابر جوڳي، مسعود احمد سهتو، رياض علي گوندل، مدد علي رند، سيد ذيشان عباس شاهه، عبدالحفيظ ٿيٻو، تاج محمد رند ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب ڪوٽڙي ڪبير اڳيان احتجاجي مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي. صحافي نصير ڪلهوڙي جي گاڏي واپس ڪيو. صحافي نصير ڪلهوڙي جي گاڏي واپس ڪيو.